بغات تخدم ضيدري من سوالة الغاشية مشي قود راح جدين كيزنوزو روابي يتخيضي راح خيض راح برود بيد الحاج ويقي نو نيسنو هدرنا لا تاروميس وهدرنا تقبيليس لي تكست ايديولوجيك انشتا ربي ستاروميس روالة على القبيل ديريكت سي انفكت جو تروف سا انفكت ستقبيليسك تزنوزونا روابي وران تستفينا ابري على اون اكدوسن تشومسكي البورديو سمسك دولوز اكدوسن دونز انت اما كنست لامباسادور ساركوزي انت ما تسردي القبيله قال انت يا سيدي اين كيدي نازيمو بلا عبر الصح ما تو باغ اكزومبل حتى ادم لا لا التركين لا كارير اش هذا في الانترنت يدر وعرا بحرايمي انت يخدم يونس فروغ الاستخبار صدير السلو يطفل وقتيس سي الجود نالجود دا قبيلي يسبوراين يسبور ولي غاسل واحد سان مينوت يكاثق القبيل سعدا سونتوك مدن توجور تاقينا لوبوزيسيون اقينا قيرزعان قيرزعان توجور تاقيا كان قيمة jamais avoir à faire Vélis moins que ce que je le fais depuis que je suis en France. Qu'est-ce que c'est là? La ramener la parole, mais non, qu'elle est. Je t'en prie. يدروا عرب حرامي يساقينا سوري قوان القسم القبيل نورمالمون إلا دي سويت ان تريك تيريبل كوم سي بال دون الفونتر صدير اما كنا سوزي ديك شني تشما مي سي بال دون الفونتر زرع بلي شين ذا عرب ابرا ديك راك ديني يا عرب حرامي صدير كيما كيدا راهي سي بال كو سوري يقول كسنا سي الليس نغ بولونجي دي وهرانوس دي زنزارا غرو عرب حرايمي وسويتنا راه سي بال سيدي لا باناليزاسيون دي تروك كوا سيدي دي كونتكستواليزي سيدي يخرج الغاشيه كينا معتوب يناد بلي عرب حرايمي سيدي اللي كذب ينا سيدي لا فيكو ان ايفينمون اي تو سا اي اسرا ما الا ما الا خاك سي بال باش تغرض راسيست بالك تلهيض هلا نهيرا يسون راسيست يزون يوك دي كاريس C'est affreux de banaliser une idée raciste d'un masque avec les Palestiniens parce que je suis la paix. Un nabu, il y a dans la même chose que Ouharani, et dans l'arabe. Je ne sais pas, je Ouais, mais après l'idée, quand même, elle devient dominante et c'est dangereux. Et c'est dangereux. L'idée même de la diversité de l'Qvayir, tellement de ce qu'on ايش بيا عرب القبائل لي زون بال دروا لا ديفيرسيتي الى قليل انه كيف كيف دي زمال ربي لا قبائلين ربي لا قبائلين اكل يوس تبتلا قبل ان تجي وزو On ignore toutes les autres questions, les questions sociales, la prostitution que je me fais le travail à cause de la, à cause de la pauvreté. Hop, à d'un coup. ونهضر في اللوجمون ونهضر في جبايا ربي خاص الموصل سي لاز بعد شكاع اللي كتغار تقبيلية نقول ما نفهم نقول ما نفهم سي ديزيسبير الى قليل من جدا الى Il a accepté, il est directeur de crap. الكراب سي ان اورغانيزم ليتاي سي تيكن لا بيينس ها ليتاي سي كان لا بيينس سي تيكن لا بيينس دوبي دي ديزان داني
لي بروفيتي سيدري من نيل صلا رونو كاتيني سي تاخذ لي ليسونس يصلح يخدم لي زيتود لا غوراني لا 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 تو يتسوي تما زيغ تروح على مروك يتسوق اش تي كيخدم سيدري من ليطا سيدري من سيتو خلاص من ليطا جامي تغرض جامي كسار يعني جامي الناس الا بروفيتي دي موانيس دفكان وي ماشي لهنا يعني بروفيتينا كما دعتك هضره حتى الله غادي تقبل ماشي لهنا هضره امشي نصوب الى غادي تقبل الصوره تعرف واش الصوره يا دي جون كي سون انكوراجي تقشيش سينا كاين كلان سور انترنت وي كاين سور فيسبوك زيرا وي زيرا تخدم اون ميسيون فورميدابل استفضارا ايور استفضارا ايور بروفيتي سي تان ما نزرا وكيني اشي ني نو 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 سي تان اورغان دي ليتا دونك سلا كاروا في الناس شو اللي ساعد دينويز اشي يا كيلكان كي اوفر اون راديو في كناس من كانال هذا فتح مع راديو تقبل ديف Qu'est-ce qu'il a fait passer comme mot il a racheté un couple. Et là, je recrute des gens qui ont fait. Je recrute des gens pour la radio. Mais il a quand même la radio. La chaîne 2 n'a rien. C'est non, c'est ça. Il a fait une chaîne. Tu vois. Là, c'est le seul critère. Et qui va. Je recrute. Il est vraiment la France. Il me donne un métier. Il est aussi des. Franchement, aussi. Après, ils me font un mouvement, ils ont bien senti le mécanisme. C'est déjà, c'est un début à quelque chose. Mais vrai, il y a des gens qui sont très bien, ils ont des gens qui sont très bien, ils ont des gens qui sont très bien, ça va commencer, ça va, ils ont des gens qui sont et puis il faut des blogs, il faut des choses à la Guinée, ou qu'on a des guerres, il faut commencer à oxygéner, que les choses à la Guinée, puis ils font des idées, ou ils font des guayons. Ils disent que le était comme ça. La structure du village, je suis à la Guinée, ça c'est, sur l'exit d'Akoun Medden, et qu'il y en a qui se dernent à la Guinée. Parce que ça communique. Le Rachim, mais ça n'a pas de la تحكوا وي وي ملالين دي السوق تحكوا دي تجمعات ابار تجمعات اللي هو فيرتي مدنا دونك سي تي ان ليو ترانسميسيون دو سافوار وين سنا حاجه تي في كوايا جيك تو تعدينا في لي ريتويال هذه هو قشيش 14 سنه 13 سنه اثاوين تي سوق ثم زواروث الجماعين سم زوارو هذه تو سا سي دي زينيسياسيون كينيسيا غير واحد زلم شي تسويق غير واحد زلم شي خدم غير واحد زلم شي خدم تي سلمين ايش اللي بكون سيدنا ترانسميسيون مي زين يفو كل شتورا نس ترانسمي با تورا تجمع في موش الخفاين الي فيد ولاش لا كولاف كل يوم تروح الضغرب يعني كي تصغر نايني با نوثني لا غاشي يجيني راه ما تكملنا راه القرايه سي كيما نزل تصوم دار هو دار سا كومونيك با غيان دي تو تجمعنا وغلقنت ناس يا ناس تجمع تورا لا نكرا دوضنا دفن كي نكرا ندنا دفونا بروحنا Donc il n'y a pas de transmission de savoir où nous sommes les hadjis, nous sommes les hadjis. Je pense que ce soit le match de foot dans un film, ça va. Comme ça, il ne faut pas que ça soit. Zihni avait des canaux, le Rachid, la société, c'est un canal, c'est à quoi les manières de transmettre le savoir, d'initier le Rachid, nous connaissons les boules de la société de Gintoura, où nous sommes les canaux qui sont les hadjis, où nous sommes les hadjis, où nous sommes سور الفن دي جديد ان فات فيسبوك ان فات لو بلوغ مي فو اكسبلواتي شو عليك باسكو كو ذا جديد ذا جديد اي فو لي اكسبلواتي كل يوم دي نشو ذا ساعه جفن كل يوم ادي دي اكسبيريمي هذا سي كوم ساك سا كون فافير افونسي لو شوال لا بي ار تي في اخويا خدمه سنا بروجي دي ميسيون زعما كاين سون لي كريتير مثلا ابارمون تخلصنا راه مي سي يا فريمون دي جون كي فيل خدمه سنا بروجي دي ميسيون ما رفيزيت في فوالا Mais ben j'ai dit on manipule, ben tu la manipules. Si tu peux pas la manipuler, manipule le bras d'ailleurs. On est chez moi, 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 la télé. C'est-à-dire la télé, elle est manipulable. Enfin, il y a toujours une façon de rentrer dans le système et tout ça, quoi. Moi, je vois plus un appel à la diversité parce que
صاحب من de toute façon BRTV de toute façon elle a ses intérêts c'est une entreprise ça serait bien nous كنا ça serait bien nous كنا نخمل الغاشي pour une autre télé c'est capitaliste pour une autre télé qui elle aussi donne un point de vue de la Qvayel parce que c'est dangereux ma service une seule voix soit délictive. On est à trois déjà, on a des problèmes de représentativité. Mm. Ils sont 5 millions, je crois qu'il faut qu'ils traduisent. C'est un les yeux bleus, c'est marqué un les buts de l'équipe de France. Le génocide, une chanson d'IBRTV. Le refrain. BRTV, le siège de France, يعداد يل تريبريزونت وادينا سيرشيشين سنت سمو فيديس شتحنت شتحنت الفيل بي ار تي في نورمال ستار فرح حفظ نورش وتبن نظرة تصف في الكره توت فاسون كو غارة او بو دو مومون تو او بو دو مومون تو تروتروف على دير دي سي دي لا باليسا دني قرنك سي دي تي اونفونس دي بورت اوفرت كاسين هذا يونا منس بزاقين زعما دارك باغ اكزومبل لابي باغ يوغا سي ان مو بانال شباي لابي ابري سا ديفيان دونجور جو تروف بور اون سوسيتي مي توت فاسون سي تي با كريتيك انفير توا مام لينا سي ان دونجي مام سي ان دونجي ماكسيموم واه سوست من ضرب اللي يشبه يعرف بيش ولا قرا عند قبيلي تاعي صدي نورمالمون سي ان ساسيردوس تقبيلي تسعى ان تريك اون بلوس دي زوتر لون صدي اون فوا سنس يا قتل هو تي بيان يوزاز صدي سي فريمون تريك دو ديبيل كو ديبيل وا قبيلي كل عادي في هذا في حي عادي هذا عارف كسي البير ولا لان اثنين يسد درسيك جامي فانديك سد درسيك يسون بير ابو يحيى هذا البروبليم سجل كوني ذا انا اوسكار وا ريبريزونتي اي اي هذا ذاك دي فرنسا اون افير دو بيدوفيلي سي تان بلون اكينين فوالا نتفان بيدوفيل نبويها الحبس Après, ça remet ni sur le journal, sur la télé, sur la télé. Elles ne sont pas représentées par le. Non. Par le pédophile. Elle ne se dit pas, ah, c'est un blond aux yeux bleus, il est d'origine française et il est pédophile. Si ni, il n'y a pas. Il n'y a pas de problème, il n'y a pas de problème, il n'y a pas de problème, il n'y a pas de problème. C'est pas vrai, d'accord? Mais c'est valable, même à l'Ormi, c'est valable. Ah oui.
ولي حكيم نعطيك ميم لو كلكي تقري فيها حميدنا حكيم ماشي ثانوي لا اي وي سي لا ميم لوجيك خاطين كاين يج لي سي جي سي بار با نقول هذا العيب هذا مي يا مانيبيولاسيون مي تنو ساو نو كومون كومون دير شي وانا روحي يحيى نهضر لا ميم لونغ اما عرف الا يون ذا عرف شكيس يهضر تعرف الا واحد ميس الحرام يهضر تعرف اي سون با باراي انكي كي يحيى كيف كيف تجوج هذاك القبائل باسكو هذا يحيى اي لا الدروايا قوت سي سا كونسيبسيون دو لا في اي لي كوم سا Il n'y a aucune raison pour uniformiser une communauté. Parce que tu as vu l'aigle, c'est une langue algérienne. Oui. Mais le problème, c'est qu'elle n'est pas la seule. Donc on devrait lutter pour dire, écoutez, Zahir Mokaros, elle accepte toutes ces langues. Donc on est en train de taper un mur, c'est un karkstar d'arabe. ولا شوي قفثين السنين دي غار الموايا يا رب حنين مشيكس في قيث عمذر ونجهل ورنقارانين ونتعوز ويا للدين أمر جار غاوين انظفر يا عزيز نفر روح بالنبار روح حاول نعمل عاوي نحمل الغرور